അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. അൽഹംദുലില്ലാഹി അലാ കുല്ലി ഹാൽ. അൽഹംദുലില്ലാഹ്. വീണ്ടും നമ്മൾ അൽഹംദുലില്ലാഹ് മഗ്രിബോട് അടുത്ത സമയത്ത് ഈ വോയിസ് ഓഫ് ഷഫീഖ് ബദർ എന്ന ചാനൽ ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുകയാണ്. ആയുസ് തന്ന അല്ലാഹുവിന്, ആഫിയത്ത് തന്ന അല്ലാഹുവിന് സർവ്വസ്തുതിയും അൽഹംദുലില്ലാഹ് അലാ കുല്ലി ഹാൽ. ഇൻഷാ അല്ലാഹ് ഈ പവിത്രമായ മഗ്രിബോട് അടുത്ത സമയത്ത് നമ്മൾ കുറച്ച് ദിക്റുകളിലായി, സ്വലാത്തുകളിലായി, തസ്ബീഹുകളിലായി നമ്മുടെ സമയം ചിലവഴിക്കുകയാണ്. അല്ലാഹു പരിപൂർണമായി ഖബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആദ്യമായി നമുക്കൊരു 100 ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. ഇന്നത്തെ പകലിൽ, ഇന്നലത്തെ രാത്രിയിൽ നമ്മളൊക്കെ ചെയ്തു പോയ അപരാധങ്ങൾ ഒരുപാടുണ്ട്, എണ്ണിയാൽ തീരില്ല. മിനിറ്റുകൾ കൊണ്ട് തെറ്റ് ചെയ്യുന്നവരാ നമ്മൾ. അതൊക്കെ അല്ലാഹു പുറത്തു തരാൻ ഇതൊരു കാരണമാക്കി അല്ലാഹ് ഖബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് മഹാനായ ആദം നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാമിന്റെ തൗബയായ റബ്ബനാ ളലംനാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ വതർഹംനാ ലനകൂനന്ന മിനൽ ഖാസിരീൻ. പടച്ചവനെ, ഞങ്ങൾ ചെയ്തു പോയ തെറ്റപരാധമാണ്, നീ പുറത്തു തരണം. നീ പുറത്തു തന്നില്ലെങ്കിൽ ഞങ്ങൾ നഷ്ടവാളികളാണ് റബ്ബേ എന്ന ഏറ്റവും അർത്ഥവത്തായ വിനയത്വത്തിന്റെ, ഏറ്റവും വലിയ വിധേയത്വത്തിന്റെ, ഏറ്റുപറച്ചിലിന്റെ പദമാണ് ആദം നബിയുടെ തൗബ. നമ്മൾ 100 വട്ടം ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. റബ്ബനാ ളലംനാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ വതർഹംനാ ലനകൂനന്ന മിനൽ ഖാസിരീൻ. റബ്ബനാ ളലംനാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ വതർഹംനാ ലനകൂനന്ന മിനൽ ഖാസിരീൻ. റബ്ബനാ ളലംനാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر
تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا
وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹുവിന്റെ തൃപ്തിയുള്ള മജ്ലിസാക്കി അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. എൻ്റെ പ്രിയമുള്ളവരെ, നമ്മളൊക്കെ മരിക്കുമെന്ന് ഉറപ്പാണ്. നമ്മൾ മരിക്കുമ്പോൾ ഷഹീദിന്റെ കൂലി കിട്ടാൻ എന്താണ് വേണ്ടത്? നബി തങ്ങൾ പറഞ്ഞു, അല്ലാഹുമ്മ ബാരിക് ലീ ഫിൽ മൗതി വഫീമാ ബഅദൽ മൗത്ത്. ഇത് നിങ്ങൾ അധികരിപ്പിക്ക്, നിങ്ങൾ മരിക്കുമ്പോൾ ഷഹീദിന്റെ കൂലിയുണ്ടെന്ന് നബിയുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പറഞ്ഞ ഈ ദിക്ർ നമ്മൾ ചൊല്ലുകയാണ് ഒരു 100 വട്ടം. അല്ലാഹു കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മരിക്കുമ്പോൾ ഷഹീദിന്റെ കൂലി കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽപ്പെടാൻ അല്ലാഹു നമുക്ക് വലിയ തൗഫീഖ് നസീബാക്കി തന്ന് അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലീ ഫിൽ മൗതി വഫീമാ ബഅദൽ മൗത്ത്. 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 അല്ലാഹുമ്മ ബാരിക് ലീ ഫിൽ മൗതി വഫീമാ ബഅദൽ
بعد الموت اللهم بارك لي في الموت وفيما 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 بعد الموت
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت اللهم بارك لي في الموت وفيما بعد الموت അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വർഗ്ഗത്തിന്റെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ് ലാ ഹൗല. അത് എല്ലാ ദിവസവും പതിവാക്കുന്നവർക്ക് സ്വർഗ്ഗം കണ്ടല്ലാതെ മരിക്കൂലെന്ന് നബിയുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. നമുക്ക് 100 വട്ടം ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അലീം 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 ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അലീം. അല്ലാഹു കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹുവിന്റെ നാമങ്ങളിൽ ഏറ്റവും നമുക്ക് അത്യാവശ്യമായ അല്ലെങ്കിൽ നമ്മുടെ കാര്യങ്ങളൊക്കെ നേടിയെടുക്കാൻ കഴിയുന്ന ഒരു ദിക്റാണ് യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ്. നമ്മളത് പതിവാക്കുന്നവർക്ക് വലിയ നേട്ടമുണ്ടെന്നാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 100 യാ ലത്തീഫ് ചൊല്ലി 11 സ്വലാത്ത് ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ് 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 യാ ലത്തീഫ് യാ
الله يا لطيف يا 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 الله അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് 11 സ്വലാത്ത് ചൊല്ലി മദീനയിലേക്ക്. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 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 സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും അല്ലാഹു പ്രദാനിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫിഉ മസീദാ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മൗലാനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ കരുണക്കടലായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ്, നിന്റെ ദർബാറിൽ നീട്ടുന്ന ഈ കരങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങളെ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ഈ ചൊല്ലിയ ദിക്റുകൾ, ഇസ്തിഗ്ഫാറുകൾ, തസ്ബീഹുകൾ, തഹ്ലീലുകൾ കൊണ്ട് ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ഇനിയുള്ള ജീവിതം നിന്റെ തൃപ്തിക്ക് അധിഷ്ഠിതമായി ജീവിക്കാനുള്ള ഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന രോഗങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, പ്രയാസങ്ങൾ, ആവലാദികൾ, വേവലാദികൾ, ദുരിതങ്ങൾ, കടങ്ങളെല്ലാം നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാവരെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ പാഴാക്കല്ലേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ക്യാൻസർ എന്ന രോഗത്തെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ഡയാലിസിസിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ശരീരം കീറിമുറിക്കുന്ന അവയവങ്ങൾ മുറിച്ചു മാറ്റുന്ന രോഗങ്ങൾ, മറ്റുള്ളവർ അറയ്ക്കുന്ന വെറുക്കുന്ന രോഗങ്ങൾ, ശരീരം പുഴുക്കുന്ന രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. കിടന്ന കിടപ്പിലെ നരകിക്കുന്ന അവസ്ഥ തരല്ലേ അല്ലാഹ്. എപ്പോൾ മരിച്ചാലും ഈമാനോടെ മരിപ്പിക്കണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ കടങ്ങൾ കൊണ്ട് വലയുന്നവരാണ്, കടങ്ങൾ വീട്ടി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെയ്യുന്ന തൊഴിലുകൾ ബറക്കത്ത് തരണേ അല്ലാഹ്. സാമ്പത്തിക സ്രോതസ്സിൽ ബറക്കത്ത് തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മദീന കാണാതെ, മക്ക കാണാതെ, ഹജ്ജിന് പോകാതെ, ഉംറയ്ക്ക് പോകാതെ മരിപ്പിക്കല്ലേ അല്ലാഹ്. അപകട മരണങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ടെൻഷനുകൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, പ്രയാസങ്ങൾ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് എല്ലാവിധ കാര്യങ്ങളും ഹൈറിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഇറങ്ങുന്ന വഴികൾ തുറന്നു തരണം റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബ ജീവിതങ്ങൾ ബറക്കത്ത് തരണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർ, വീടില്ലാത്തവർ, ജോലിയില്ലാത്തവർ, വിവാഹപ്രായമെത്തിയുടെ വിവാഹം നടക്കാത്തവർ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഖൈറാജത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങൾ സ്വാലിഹത്തുകളുമാക്കണേ അല്ലാഹ്. ഈ ദുആ കൊണ്ട് ഒരുപാട് ആളുകൾക്ക് വല്ലാത്ത പ്രതീക്ഷയാണ്, പ്രത്യാശയാണ് റഹ്മാനെ. ആ പ്രതീക്ഷ നീ അസ്ഥാനത്താക്കല്ലേ അല്ലാഹ്. ദുആക്ക് ഇജാബത്തുള്ള സദസ്സാക്കണം റബ്ബേ. അല്ലാഹുവേ എല്ലാ ദിവസവും ഇതുപോലെ ഞങ്ങൾക്ക് ഒരുമിച്ച് കൂടാൻ ആഫിയത്തും ആരോഗ്യവും തരണേ റബ്ബേ. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ പ്രവാസികളെ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. പ്രവാസികളെ നീ അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അതുപോലെ വിനീത നേതൃത്വം കൊടുക്കുന്ന ബദറിൻ തീരമെന്ന ആത്മീയ മജ്ലിസിൽ ആയിരങ്ങൾ, അവർക്കെല്ലാവർക്കും ഖൈർ കൊടുക്കണം റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻത സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു ജമീഅൽ അംബിയാഇ വൽ മുർസലീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. അതോടൊപ്പം വിനീത നേതൃത്വം കൊടുക്കുന്ന ബദറിൻ തീരം എന്ന ആത്മീയ മജ്ലിസും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. നമ്മുടെ ലിങ്ക് താഴെ കൊടുത്തിട്ടുണ്ട്. അല്ലാഹ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.